شیخ صاحب، دگہ یک سوالے ہستیں، سوال اش انت کہ یک اگر بزرگیں مردمے آ جو ہستیں رمضان ءِ 15 روچ بداری، 15 روچ بعد آرا بیماری، انچیں بیماری بی کہ آ جو ہستیں قابل علاج نہ یا ڈاکٹر گوشی تو روچگ بد جندے صحت ءِ واسطہ، زندگی واسطہ مسئلہ ہیں۔ تو آ 15 روچانی کفارہ بدن یا کہ زندگی پرچی کہ باقی دیما رمضان کہ آ چے پکن؟ جی، اللہ رب العالمین قرآن مجید تھا بیان فرمائنی، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين۔ و ہما مردم، ہما کس کہ آ روچگ داشت نہ کناں یا روچگ بن پہ تکلیفی و پریشانی، جی۔ یعنی آہانی واسطہ روچگ دارگ بے انتہائی مشکل ہیں۔ اے مثلاً ہما بیمار ہیں کہ آئی ڈاکٹر گوشی شی ہچ وش بوگ ءِ امکان نہیں۔ امکان نہیں، جی۔ ابن عباس رضی اللہ عنہما اے حدیث ءِ، اے آیات ءِ چیرا گوشی، هو الشيخ الكبير والمرأة لا يستطيعان أن يصوما فيطعمان مكان كل يوم مسكينا۔ امام بخاری حدیث روایت کتا، ابن عباس رضی اللہ عنہ بیان فرمائنی، چدا چہ مراد ہما کماش یا ہما بیمار پیریں جنیں مردیں یا جنیں کہ آ ہنچو بیماریں کہ آ روچگ داشت کت نہ کن، آئی روچگ دارگ امکان نہیں، آ ہر روچ بدلا یک مسکینے بوارینی۔ جی۔ مثلاً یک ہنچیں بیمارے کہ آئی ءَ ڈاکٹر، ہنچیں ڈاکٹرے کہ مسلمانے، آ ڈاکٹر آئی ءَ گوشی کہ تئی وش بوگ ءِ نوں اے اندازہ امکان نہیں کہ تو دوبارہ روچگ بہ بئے۔ یعنی آئی بیماری روچ ما روچ دیما روگائیں، گنتے بوگائیں یا وشتے بوانیں، بلے ڈاکٹر گوشی اگاں تو روچگ بہ بئے، تئی بیماری بڑی ترا گیشتے نقصان بی، گڑا اے وڑیں مردم پدا وتی روچگانی بدلا مداری۔ جی۔ بلکیں ہر روچے بدلا یک مسکینے ءَ ورگ بوارینی۔ جی۔ مثلاً رمضان ءِ پورے ماہ ءِ 30 روچاں، 30 روچے بدلا 30 مسکین ورگ بوارینی یک ٹیمے ءَ۔ جی۔ مثلاً توری یک روچے 30 گریب دعوت بدن، ناہاری ءَ یک ٹیمے ورگ ءَ ہم بدن، یا 30 گریب بلوٹانی شپا شامی ءَ ہم یک جاگہ ورگے بدن، خلاص۔ جی۔ 30 روچانی بزاں کفارہ بی۔ یا ہمے وڑا یک مردمے گوشی مثلاً من ورگ کشاں، ورگ کشگ حسابا اگہ مردم بچاری نیم سا، نیم سا تقریباً کلوے نیم ہے، کلوے نیم پورے ماہ ءِ چنچو باں؟ 45 کلو باں۔ ہمے وڑا اگاں تو آہاں نیم بکنے، 22 کلو و نیم یا 23 کلو، ہمے اندازہ، یعنی آ مسکین ہے کہ پیرین ہے یا غریبے کہ بیماری حالت ءَ رستہ، واجہے جنیں آدمے، آئی وش بوگ ءِ امکان نے۔ جی ہو۔ آ 15 روچانی بدلا 15 مسکین ءَ ورگ بوارینی، یا آہانا ہمے کلوے نیم، کلوے نیم، 15 روچے 22 کلو نیم باں، آہاں یک غریبے ءَ داں شر، یا تقسیم اش کن شر، اے آہانی روچے ءِ کفارہ ہیں۔ جی۔ شیخ صاحب، دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ جو ہستیں یک مردمے اگر بیمار ہیں، آ چونکہ یک بلائیں بیماری ہے کہ مردمے پیشاب جو ہستیں ترمپ ہرچ ٹیما کیت ہیں، یعنی پیشاب قطرہ در کیت ہیں۔ جی۔ تو یک مردمے وضو پہ کن یا کہ نماز سر نشتہ وضو کنگا با لتیں مردم ار کیر وہم ہیں، محسوس بی کہ منی جو ہستیں پیشاب درتا، اسلام کہ دلیل لوٹی تھی۔ اگر یک کرا وہم مبی، حقیقتاً بیمار بی بی، تو آئی واسطہ اسلام چی گوشی، وضو گرگا با پہ چی پکن؟ جی، او یک بیماری کہ بازیں مردم اے بیماری تھا مبتلا ہیں، اللہ شفا بداں۔ آمین یا رب۔ اگاں یک ہنچیں مردمے اولا بچے بازیں مردم گیشتر اے وڑیں لہتے کہ وتی گپ جتگاں ما دیتا ہاں وسواس ہیں عموماً۔ جی ہاں۔ یک مردمے اگاں آئی ءَ وسواس ہا کہ منی خیالاں قطرے کفتہ، چہ دزمازگے روگائیں مسیت ءَ گوشی منی خیالاں قطرے کفتہ، پدا کہ حمام ءَ چارے تہ ہچی نے۔ اے وڑیں مردم اگاں آئی دزمازگے پدا دومی رندا یا دومی روچا آئی ءَ اے خیالات قطرے کفتہ مرو۔ اچھا۔ ہچ وڑا مچارے، جی ہاں۔ آئی ذہن ءَ قطرے کپت ہچ بیرا مکن۔ یک دو روچ ءَ وسواس آئی ءَ کہ پدا اے وسواس گار بی۔ جی ہاں۔ پرچہ شیطان کہ ترا وسواس بداں لوٹی تو ہنچیں بیماریاں توکا مبتلا بے، ترا وسواس بیاری تاکہ تو نماز مکنے، تاکہ تو سستی بکنے۔ جی ہاں۔ اول اگاں یک مردمے 100 فیصد یقین نہ بو، مثلاً دزمازگے آئی برے برے وہم بی مسیت تا روگا بو، اے قطرہ کپت، ہچ بیرا مکن۔ برو تی نماز ءَ بوانی، انشاءاللہ یک دو روچ ءَ بعد یا ہفتگے ءَ بعد آئی اے وسواس گار ختم بی۔ بیتیں، جی ہاں۔ بلے یک ہنچیں بیمارے کہ حقیقتاً جی ہاں۔ آئی ہر 2 منٹ سرا بغیر نماز ٹیم ءَ ہر 2 منٹ سرا یا 5 منٹ سرا یا منٹ پہ منٹ قطرے رچی، آ یقین نے محسوس کن، آئی شلوار مثلاً تر بی یا جندہ جسمے بری با محسوس کن۔ اول ہمشیں کہ اے وڑیں بیمار اولا و ڈاکٹر کرا برو وتی علاج ءَ بکن، پرچہ ہر بیماری ءَ علاجے ہا۔ جی ہاں۔ اولا کوشش بکن وتی علاج ءَ بکن، انشاءاللہ اے علاج بی، اللہ رب العالمین ءَ ہر بیماری ءِ علاج ایر کتا۔ جی ہاں۔ بلے اے دوران اگاں نماز وانی، آہی واسطہ ہمیشیں، علماء گوشاں کہ ہر نماز وہد داخل بوگا بعد نو دزماز بگی۔ مثلاً ہنچیں مردمے کہ آ زاں من پیشاب کناں، 10 منٹ بعد منی یک دو قطرہ رچی، پدا نہ رچی۔ گڑا اے وڑیں مردم انتظار بکن تا ہما آئی پدا قطرہ دو قطرہ رچی، جاگ وتا بشودی، پدا صاف بکن، استنجا بکن، نو دزماز بگی، برو نماز بکن۔ بلے یک ہنچیں بیمارے ہر منٹ پہ منٹ آئی پیشاب قطرہ رچاں، اے وڑینانی بارہ علماء گوشاں کہ ہر نماز وقت داخل بو، مثلاً ظہرا مؤذن بانگ دا، بانگا چہ بعد برو استنجا بگی و گداں پاک و صاف بکن و دزماز بگی، بس برو تے مسیت۔ اگاں اے درمیان آئی یک قطرہ کپت، 10 قطرہ کپت، یقین بو کہ رچگاں، ہچ پرواہ نہیں۔ بری و ذمہ یا۔ بری و ذمہ، پرچہ کہ اے معذور ہیں۔ معذور ہیں، جی۔ اے معذور ہیں، شی کرا دگہ عذرے نہیں، بلکہ اے بروتیں ہرچی نماز پیسری سنتاں شم بوانی، اے فرضا بوانی، نماز بعد سنت بوانی، توری بنندی قرآن بوانی تاکہ عصر وقت کے۔ ہمیں وڑا عصرا چہ پیسر، عصر کے بانگ بو، یعنی ہر نماز واسطہ الگ وضو بکن، فرض، نفل نہ۔ ہر فرض وقت کے داخل بو، نو مثلاً عصرا دزماز گے مسیت تا شو، نماز ونت، نو اگاں اے پیشاپ ء آ وڑیں حاجت نیست تا مغرب ء اے بزاں وتی وضو تہا ایں، قرآن ونت کن، عبادت کت کن، قرآن ء دست جت کن، پدا مغرب ء وقت کے پدا دزماز بگی۔ ہمیں وڑا پنچ وقت ء ایشی حکم و مستحاضہ جنیں آدم ہمائے کہ استحاضہ مریض۔ استحاضہ والا ہما کہ آئی ہما عام بیماری کہ پوریں ماہا آئی خون رچگائیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ء گو کہ ہر نماز وہدہ دزماز بگر، اے وڑیں مردم ہم ہر نماز وہدہ وتی دزماز ء تازہ بکن۔ یعنی پنچ وقت نماز ء روچے پنچ برائے دز نماز بگی۔ وقتی کہ دز نماز گی، دزماز گرگا چہ بعد اگاں پیشاپ چیزے رت، ہچ پرواہ نہیں، ابرو وتی نماز ء مکمل بکن۔ ہمیں وڑا قرآن ہم ونت کن، پرچا کہ معذوریں اللہ ء کرا اگاں یقین بو پیشاپ رچگاں، قطرہ قطرہ ہم پشت ء بیر مکن۔ اللہ بیان فرمانی، وما جعل علیکم فی الدین من حرج، او نکتگی شمے سرا ما دین ء تہا ہچ پیمیں تنگی۔ یرید اللہ بکم الیسر ولا یرید بکم العسر، اللہ پر شما آسانی لوٹی، سختی نہ لوٹی۔ لا یکلف اللہ نفسا الا وسعها، اللہ رب العالمین ترا تئی نفس ء وسا چہ گیشتر جست نہ کن، تو معذور ئے۔ اللہ رب العالمین اے بیماری تئی سرا آورتہ۔ اللہ رب العالمین ایشی بارہ ترا جست نہ کن۔ ایشی واسطہ ضروری ہمشیں کہ ہر نماز ء وہدہ وتی دز نماز ء تازہ بکن۔ دزماز ء تازہ کنگا چہ بعد قطرہ کپت، ہچ بیرا مکن، برو وتی نفلم بوانی، فرضم بوانی، پدا نفل ونت کن، قرآن ونت کن، ہچ مسئلہ نہیں۔ جی۔ شیخ صاحب، دگہ یک سوال، اے سوال چی وڑیں کہ چونکہ نماز جنازہ ء یک پکچری بھی تیسن را داتگا۔ لتے مردم چمپلانی گوما نماز جنازہ وانی، لتے مردم چمپلانی سرا اوشتی نماز وانی، نماز جنازہ۔ تو اسلام روح اے چیز جائز ہے؟ جی، ما بزانیں کہ اسلام ء روا اگاں یک مردمے گوں چمپلانی گوما نماز وانی، ایشی تہا ہچ وڑ نماز جنازہ، ایشی تہا ہچ وڑیں ممانعتے نے۔ آ مردم کہ چمپلی پادانی چیرا کتگاں یا چمپلی پاداں، دوئینانی معنی اصلا و یکیں۔ یکیں، جی۔ پرچا کہ چمپلانی سرا اوشتاتا یا چمپل پاداں، بزاں ہوں چمپلانی سرا اوشتاتا، بس ہر برا کورے برے۔ حقیقت و یکیں۔ بلکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا حکم داتا کہ برے برے نادرن مردم گوں چمپلانی گوما نماز بوانی، یہودیانی مخالفتا بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرض نماز ہم گوں چمپلاں وانتا۔ انچو ساری بیان کتگ و داتا یک دو رندا حدیث ہستیں کہ یک روچے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز وانگایا گوں چمپلانی گوما، چمپلی پاداتاں۔ تو جبریل علیہ الصلوۃ والسلام نماز تہا وحی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ تئی چمپلانی چیرا پلیتی بر۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چمپل نماز تہا کشتاں۔ یعنی نماز نہ پروشت۔ نماز نہ پروشت، نماز تہا کسانیں حرکتے ہم بو، چمپلی در کتاں، کشا کتاں، نماز وانگائیں۔ صحابہ کرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، صحابہ کرام ہم وتی چمپل کشتاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ لماذا خلعتم نعالکم، پرچہ شما وتی چمپل کشتگاں؟ آہاں گو یا رسول اللہ، ما ترا دیتا، مئے پیشوا تو ئے، جی ہو۔ ما ترا چاریں، تو وتی چمپل کشتگے، ما پمشا وتی چمپل کشتگاں۔ فرمائنتی، منا جبریل ءَ وحی کتا، منی چمپل ہم پلیتی بر بوتا، من کشتگاں۔ جی ہو۔ اے حدیث امام ابو داؤد ءَ روایت کتا۔ ہمے وڑا دگہ حدیث امام ابو داؤد ءَ روایت کتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، خالفوا اليهود فإنهم لا يصلون في نعالهم۔ یہودیانی مخالفتا بکنے، آ گوں چمپلاں نماز نواناں۔ جی۔ چدا معلوم بو، برے برے مردم گوں چمپلاں نماز بوانی اور ونت کت کن۔ مثلاً ترا بوٹ پادا، تو پاک و صافیں بوٹاں، تو مطمئن ئے پلیت نہاں، تو سفری آ یا میدانی آ، نو بوٹانی کشگ دیر کن، ٹیم با، وقت نے، ہمشانی گوما نماز بوان، ہچ وڑیں مسئلہ نہیں۔ جی۔ ہمے وڑا ابن ماجہ حدیث روایت کتا، عمرو بن شعیب چہ وتی پتا روایت کن، آ چہ وتی پیرکا، آ بیان فرمانی کہ من پیغمبر علیہ الصلوۃ والسلام دیتا، جی۔ آہی گوں چمپلاں نماز ہم کتا، شپادا ہم نماز کتا۔ جی۔ اے حدیث ابن ماجہ روایت کتا۔ یعنی یک مردمے چمپل پاکاں، نماز جنازہ ڈنا، بی قبرستان کشا، ظہر ٹیما گرم، یک مردمے پاد سوچاں، جرابی مثلاً پادا نے، چمپلی پاکاں، چمپلاں ہچ مکشش تا ہچ وڑے ممانعتے نے۔ جی۔